زرمبش. مرچی پشنبه 26 مئی سال 2022 شما الانچه ریڈیو زرمبش بلوچی گوش دارگه. من افسا بلوچ. درستم پیش سرالان دل گوش کنید. 28 مئی بلوچ راج دفترہ سیاہیں روچی بستارہ داری DSO آزاد. پاکستانی لشکر بلوچ جنینہ آبی دیگا بہت تاما دستگیر کنگاہین BNM گوریچانی کوریا. زیا لانگوا منہ گوشتک کہ تو انگتا پرچہ آوار جنہ کو بیگوا کنگ نبیتگے. ڈاکٹر مارنگ. BNM جرمنی انکین دیوان برجم دارک بیتک. کلواہ پاکستانی لشکرہ التاف نامی ورنہ ہے آوار جتا کو دیگا جنینی آوار جنگے جوت کرتک. اے ملکہ مو بلوچا زوراکی کنگا قانود و آمیدگی سے نظام ارزش نداری. ماما قدیر. تربت پاکستانی لشکر دو نو دربر ابرار و کریم جان آور جنگا پد بیگوا کرتگان. گوادرہ باندہ اسا بیجار رجان کرتگی کتاب منشی پریم چند آزمان ما بلوچی دیم درائی بیتگ. ناصر آباد پجر نبیتگی مردمہ پاکستانی لشکر پانکسی سرا دستی بامرشی کرتگ. سرجمی اعلیٰ چکہور بلوچ دلگوش کنید. بلوچ نو دربرگل آزاد بنجاہی جارکشوتی شنکرتگین درشانیہ 28 مئی بلوچ راج دفتر تا سیاہیں روچے بستار داتا وشتک کے پاکستان زورگرہ بلوچ سردگار سرا نتیو کا زوراکی کرتا بلکہ بلوچ مڈیانی لٹو پول کنک برجا داشتا. بلوچستان وتی ایٹمی تراکانی چکاس جا لیکتا کو چاگی کشو کررانی ہندام بلوچ راج زندمانو پپادریچا تباہی ودی کرتا. آج وشتک کے 28 مئی 1998 پاکستانی لشکرہ چاگی کوہی ہند راسکوہا وتی ایٹمی سلاح چکا ستگن چیشی ہمیں ہندا مردم مالو دلوت و رسترانی پدری تباہ کرتگن. پاکستان نتیو کا راسکو گو ایٹمی سلاحانی چکا سگا اودا مردمانی زندمان تباہی آماج کرتا بلکہ چاگی ریکوڑے کو سیندک کے وڑیں شور بندی برجہ داشتگن و بلوچ مڈیا ناحق کا لٹو پول کنگائیں چا ایٹمی سلاحانی چکا سگا تیوگین جنگل تباہ بیتگو آدگا مالو دلوت نادراہی آماج بیتگو مرتگن. آئے گوشتک کے چا ایٹمی سلاحان درد کگین زہرناکیں شورہاں اود جہمنندیں بلوچانی زندمان تباہ کرتا. چاہمین زہرناکیں شورہاں اود جہمنندہ انچے نادراہی گورجتک کے چکچینی سواب جوڑ بیتگن. چاہی زہرناکیں شورہاں شومک نادراہی چاگی کشو کررانی ہندان شنگتا وہی نادراہی ہزارہ مردم کشتا. بعضیں زہگی ودی بیگے وحدہ نادراہیانی آماج بیتگو زبہرن چاہی ایٹمی زہرناکیں سلاحانی چکا سگا ہزارہ مال و دلوت مرتگو پور بیتگن ہزارانی کچا کہولانی روزگار لپاشتگن. چاہی گپا ہمیں پدر بیت کے پاکستان یک روشتی زورگیری بستارہ بلوچ سردگار سرا ہر وڑیں زوراکی برجہ دارگائیں و بلوچ راجے گون ترندیا چکچینیا کنگائیں. آئے گوشتا کہ پاکستان چا بلوچ سردگارہ یورینیم کشگو ایٹمی سلاح جوڑ کنگائیں چا ڈیرہ غازی خانہ کشتگیں یورینیما ایٹمی سلاح جوڑ کرتگو چاگی تہا آس گواری کرتا. ڈیرہ غازی خانہ اٹامک انرجی یونیریم شرکت پا چاگی وڑیں تباہ آماچی ہندی مردمانی سرا دور دیگ بیتا. مرچی ہم ڈیرہ غازی خانے مردم یورینیم میں زہرناکیں شورہانی سوابا کینسر و آدھگا نادراہیانی آماچن. پاکستان چا ہما جاہا لٹو پول کرتگو ایٹمی سلاح جوڑ کرتگ دومی مگا ہما سلاح بلوچ راج سرا چکاسک بیگائیں. آئے وتی درشان گڈیا وشتک کے جہان تیوگیں ایٹمی سلاح چا آبادیاں دور دریاہ چکاسک بن مرے پاکستان وتی توان مندی و زورگیری بستارہ وتی ایٹمی سلاح چاگیا آبادیانی سرا چکاستگن کہ ای مردمی اقبالانی گیشیں لپاشگیں و بلوچ چکچینی وشک بھی BSO آزاد ہموک سالہ ای
وڑا ای سالہ ہم آدگا گلو سیاسی پارٹیانی ہواریا سرپدی تکشام برجاداری گوری چانی کوریا بلوچ راجی زرمبشت BNM گوری چانی کوریا چیپٹر نیمگا پاکستانی لشکر دستہ بلوچ جنین و نودر برانی زورانسری بیگواہی بگیریا زہرشانی کنک بیتاگ آیانا پلے کارڈ دستہ بیتگو آیانی سرا بلوچستان پاکستانی لشکر نیمگا زوراکیو مردمی اقبالانی لپاشگ باروا اوگام نوشتہ بیتاگ زہرشانی وحدہ پاکستانی زوراکیانی بگیریا پنتاک بہرو بان کنک بیتگو اوگام جنک بیتاگ آیانگو اقوام متحدہ لوٹ کرتا کہ بلوچ چکچینی و بلوچستان مردمی اقبالانی لپاشگ بگیریا پاکستان ای جنگی معیار بارانی سرا جست بکن زہرشانی بختاورہ تران کرتگو گوشتا کہ پاکستانی لشکر بلوچ جنینانی بے معیارہ دزگیر کنگائیں پاکستانی چیریں ادارہ لشکر و CTDA کارمند پا بلوچستان آجوی جہد دارگا زاگو جنینانی سرا زور کارمرز کنگائیں آجا گوشتا کہ 16 مئی کیچے ہنت ہوشاپا شپے نیما CTDA کارمندم بیڑ برتگو پزل لوگ بانوک نورجان واحد بخش زورانسری آوار جنگا پت بیگوا کرتا 19 مئی صوبہ پاکستانی لشکر یگسیا بیڑ برتگو دیا یک جنینی حبیبہ پرجان نام بلوچ شاعر و نوشتکاری زورانسری آوار جتگو بیگوا کرتا ہمیں زوراکی پاکستانی نیمگا بلوچ چکچینی درچند کے برجاہن بلوچستان پاکستانی لشکر زوراکی برجاہن آئیے سرا مدام جست ودی بیت بلچہ ایشیا عبید پاکستان بلوچستان تہا روچ پروچ جاورہ نگے کنگائیں بلوچستان جنین و زاگ پیر و کماش کسی چا پاکستانی لشکر دستہ زوراکی نشانک بیگا پہریز نائن انو 50,000 گیش بلوچ لس مردم نودر بر دہکانکار و لبزانکار پاکستانی لشکر دستہ آوار جنگا پت بیگوا کنک بیتگن بلنو پاکستانی لشکر بلوچ جنینان زوراکی نشانک کنگائیں چا ایشیا بلوچ راج انگت پہریز نائن آیا گشتک کے ماگو میان استمانہ لوٹ کنیں کہ بلوچ راج سرا پاکستانی لشکر زوراکیانی بگیریا پا مردم و مردم گیری پہریزگا گام گیج بزوری پمشکا کہ ما بلوچ ہم مردمیں و مارا ای حق ہس کے آدھگا مردمانی وڑا زندمانی بگوازینی شالہ بلوچ یک جہتی کمیٹی سروک ڈاکٹر مہرنگا بلوچانی زورانسری بیگواہی بگیریا برجاہن ٹویٹر اسپیسا تران کرتگو گوشتک کے ما شالہ پا بیگواہن جنینانی سلامتی آجویا زہرشانیہ ریڈ زونہ شتگین پا گپ پترانا اتکگے مردمان بلوچستان تہی کارانی وزیر زیالانگو ہوار بیتا زیالانگو تران کرتگو گوشتک کے ریاست تیوکا ہما مردمان بیگواہ کند کے آیام پوتا تر سرپد بھی آئی حیال منی نیمگا کرتگو گوشتک کے تو انگتا پرچا آوار جنگو بیگواہ کنک ڈبیتگے آئی گوشتک کے من پمشکا انگتا پہریزن کے منی باریک نیت کا آئی گوشتک کے مرچی بلوچستان مردم بازیں کچے زہرشانی کنگایاں کہ پیسرا مردم انچوش سرپد بیتگن کے بلوچستان تیوکا توار چس کنو کے مردم بیگواہ کنک بند بلکہ نیم کس پہریز نائن اشی درور گوستگیں روچن پر زورانسری بیگواہن جنین حبیبہ و نورجانہ بازیں کچے جتائیں شہرن زہرشانی کنک بیتا بلوچ راجی زرمبشت BNM جرمنی ہنکین چارمی دیوان جرمنی یہ شہر ہنوپرہ 21 مئی 2022 برجم دارک بیتا دیوان کے چینی مہمان BNM بنجاہی سرکماش ڈاکٹر نسیم و دیوان BNM بنجاہی پتر باس حاجی نصیر ساڑی بیتا دیوان پاگوا جہی BNM جرمنی ہنکین پیشی کے سرکماش و BNM بنجاہی پتر باس حملہ کرتا دیوان جتا جتائیں بونگپانی سرا تران کنک بیتا گوستگیں ہنکین کارکرد آیو کے گام گیج ڈیہو درانڈی ہے سیاسی جاورانی سرا باوس کنک بیتا گڈیا نوکے ہنکین گچین کاری بیتا ازگر علی جرمنی ہنکین سرکماش بانک سمول کمک سرکماش کارگشاد جبار و کمک کارگشاد شار حسن و عارف کلیددار گچین کنک بیتگن BNM جرمنی ہنکین وتی گچین کاری مراگش بانک کریمہ و آدگا جنینانی نامہ کرتا دیوان بنجاہی سرکماش ڈاکٹر نسیمہ تران کنانا گوستگیں ہنکین ساڑا تگو گوشتک کے آیا ای دیوان برجم داشتا کہ گوستگیں کیبنٹا وتی کار یک جوانے رنگیا دیما برتگن تو امید کنا کہ آیو کے کابینہ وتی کاران جوان ترین دروشمیا دیما بار چیئرمین ڈاکٹر نسیم بلوچ جنینانی کر ساڑا تگو گوشتک کے ای پا بلوچ راجا یک شرپے گپی کہ بلوچ جنین بلوچ راجی سیاست تا مرچی کو مردینا ہم کوپگن ڈاکٹر نسیمہ دیمترا گوشتک کے وحدے ایک کرنے اولی دہک کا بلوچ راجی جونز دیمروی کنگا بیتا گوڑا پاکستانا پا جونزے پروش دے گا بلوچ پسگ آوار جتگن و چیرین زندانا بندی کرتگو آزار داتگن پدا ہمی رنگا بلوچ پسگانی جنگو کشک بندات کرتا گوڑا ریاست تہا یک ہورکی ودی بیتا بلے بلوچ جنینا ہمی ہورکی پر کرتا کہ آپا وتی گارو بیگواہیں مردمانی پد جنگا ڈننا درت کگن و ہر وڑیں سکی اوپار کرتا بلے مروچی یک رندی پدا پاکستان بلوچ جنینا چا ارا بلوچ راجی جونزہ دور کنگا بلوچ جنینا آوار جنگو گارو بیگواہ کنگائیں دم بلوچ زالبول چا بلوچ راجی جونزہ پد بکنزن پمشکا مروچی ماگندگائیں کہ پاکستان بلوچ جنینانی ترسینک بندات کرتا مروچی پاکستانی لشکر چا ہوشاپا بلوچ زالبول بانک نورجان شپا وقتگیں وابا آوار جتگو پدا آئیے سرا دروگیں بہتام جتا دیمترا BNM سرکماش ڈاکٹر نسیمہ گوشتک کے لہتن سی دوست ہس کے
आवतारा बलूच राज दोस्तें सियासी गल लेकन बले मरुची के जावरा आयानी चाहरक पद्दर कुर्तगन मागिंदगान के मरुची पाकिस्तान नाशरकारें लश्करावती 10 बलूचे इज्जत गैरता मान कुर्ता क्या बलूच जनीना शपानी नीमा नीम पासक के तो कम शरब कन तो आवार जन तो जूरानसरी बीगवाह कन मागिंदे के यक नीमगे बलूच जालबुल पाकिस्तान स्याह तहारें जिंदाना बंदन तो दूमी नीमगा हमें पार्लिमेंटे लूटो निष्ठगो पर बल्दियाती की चिनकारियां लोक पलोक गूलगायन तो ऊट पिंडगा 10 गट्टन मरुची ई जावरा ई वडें गल्लानी लूटो मनशा जवान पद्दर कुर्तगन डॉक्टर नसीमा हमें गप वश्तक के चा ई चीजा पद्दर बीत के ई वतगड़ें गल न बलूचे इज्जत तो गैरत चारन तो ना के बलूच राज बलूचिस्तान दर्देश पिरिन आयन तहना वती जाती मूल मुरादानी गमेन डॉक्टर नसीमा डे हो दरांडी है सियासत बावस्त वती गुश्तान के तहा वश्तक के मरुची पाकिस्तान यक नगेगिन जावरियत तुचारिन पाकिस्तान माली जावर सक निजूरन तो IMF या आइया वाम दयेगा तैयार नहीं या इवक्का गोन त्रुंदें शर्ता वाम दयेगा राजीगिन अमेरिका चा अफगानिस्तान दराहक पद पाकिस्तान हमी उम्मीद कुर्तक के अफगानिस्तान पाकिस्तान चीर दस्तें डी ही जूड़ भी और बाजें सियासत जान तो कवासानी हमी मारे तक के बड़े मरुची मागिंदगाएं के अफगानिस्तान सियासी जावर ईरंगा नयन और तालिबान और पाकिस्तान नजदीकी वड़ा नयन गुड़माई गप्पा सरपद बैंक के वहद जावर अंचुशंत के मावती गामा गेश तुरंत बिकने दाई वहदा मागीशन च गेश व नपचस बिकने गुड्डे डाक नसीमा गोश्ता के मर्ची ई मारागिशा मन ई गप्पा साप और तचका गोशां के बलूच बलूचिस्तान वशिम बांधाता ये अल्लमियंत के मावती कीनगा यक नीमगिया बिकने और जोहद बिकने के बलूच राजा यक मुश्त ब्यो यक गाम बिकने बीएनए में बुंजाही पत्थर बाज खाजी नसीरत रान कुर्तगो गोश्ता के बीएनएम जर्मनी हनकीना मुराद बाती दया के आया ई वड़े मरागिशी बरजम दाश्ता बीएनएम जर्मनी या मुहकम कुर्तगो पार्टी मरागिशा शर्रें वड़िया धीमा बरगाइन मन उम्मीद कना के दीम तरह हम शर्रें वड़िया वती कारो मरागिशान धीमा बरगे जोहदा कनन ए मरागिशा में चौक को गुहारानी साड़ी बेग यक जवाने गाम गेजी हाजी नसीर गोश्तक के पम्मा अल्लमियंत के माँ मर्दुमे किरदा विचारे हो ई में गुम बीएनए में हवार बेग हर कसी जाती सौड़ेगी पमिश्का ई अल्लमियंत के बीएनए में हर जोहदकार वती बारादो वाके हिसाबा ई जोहदा बाहर बजूरी और कस बांदाते वदारा मकन अगाम बलूचो बलूचिस्ताना जोहदा हवारंद गुड़ा आ मरुची जोहद बेकन बीएनएम जर्मनी हनकीने पीशी के सरकमाश बुंजाई पत्तरे बास खम्मला गोश्तक के मन जर्मनी हनकीना मुराद बाती दया के ई वड़े मरागिशी बरजम दाश्तगे जर्मनी हनकीने कुल्लेम बास्क मुराद बाती हकदारंत के आया जर्मनिया बीएनए में मुहकम कनगा वती शपरोच दातगन ये चंदे सालानी तहा बीएनए जवाने रंगिया जर्मनिया दीमरोई कुर्तगो मरुची बीएनएम डायस्पोरा मुहकम तेरे हनकीने बीएनएम जर्मनी हनकीने पीशी के सरकमाश बुंजाई पत्तरे बास्क खम्मला त्रान कुर्तगो गोश्तक के मन बीएनए में सरकमाश डॉक्टर नसीमा वशत कना के आइये मिन्नतवारा के आ मेलूटगा मरुची में दीवाना साड़ी मन हनकीने संगता मुराद बाती दया के ई वड़े मरागिशी बरजम दाश्तगे मन कुल्ले संगतानी मिन्नतवारा के में सरा संगतम बावर कुर्तगो ई ग्राने बार में जोरें कूपगा दाता ई राष्ट्रीय के ई सक्के ग्राने बारे मावती कूपगा को संगतम जुर्तगो गोस्तगे काबिने संगतम बाज जोहद कुर्ता के मावती जिम्मेवारियां शर्रें वड़िया दीमा बिबरें ओ में गुमा बाज निजूरी बित्ता कुचा बाजें वहद जावरानी सवबा बित्तगन चूके यक जिहानी वबाई सरजमें जिहाना असर दौर दातगत मन उम्मीद कना के आयो के संगत जिम्मेदारी जूरन तो वती जिम्मेवारियां चमारा शर्तर वती कारण दीमा बरन वती पार्टी मरागिशा शर्रें वड़िया जिहाने दीमा कारण तो बलूच बलूचिस्ताना शपोरोच कारकनन बीएनएम जर्मनी हनकीने नोके कमाश असगर अली वश्तक के ई वस्तगें 2 सारा में जोहद बितक के चितौर मा जर्मनिया वती जनीना बलूच राजी जुनजा हवार बिकने मरुची मरागिशा अवली बरंत के में जनीन साड़ी बितगन यक मजने सोबमंदी और मरुची बानोक सम्मुले काबिना हवारी राज दफ्तरा यक बिस्तारी दारी में जोहद बितक के माँ गल्ले कारान जवानिन द्रूशमिया दीमा बिबरें बीएनएम जर्मनी हनकीने नोक गिचिन बितगें कुमक सरखमाश बानोक सम्मुला दीवाना त्रान कुर्तगो गोश्तक के ई पम्मन मजने शरपे गप्पी के शुमा मनी सरा दिलजम बितगे ओ ई वड़े जिम्मेदारी दाता मनी जोहद हमीबीत के मन जर्मनिया हस्तें बलूच जनीना गीशन च गेश राजी जुनजा हवार कने के जोहदा बिकना बीएनए में नोक गिचिन बितगें कारगुशात जब्बार किलीदार आरिफ और कुमक कारगुशात शार हसना हम वती पज्जारी गुश्तांग दातगो गोन दीवाना त्रान कुर्तगो के बलूच राजी जुम्बेश जर्मनी हनकीने जिम्मेवारिया गिचीन बैग पवता यक मजने जिम्मेवारी और शरपी सरपत बितगा जोहद कने के आगो ईमानदारिया बीएनए में कारान दीमा बरन कोलवाए हन बुलूरा वस्तगे शपा पाकिस्तानी लश्कर बीड़ बुर्तगो इल्ताफ दिलमुराद जूर अंसरी आवार जतगो शारी नामे जनीनिया आवार जनगे जोहद कुर्ता जुम्बेश शहवाल कारदा पाकिस्तानी लश्कर मर्देन कारमंदा अबेद जनीन हम बाजें कच्चिया
بیتا بیڑ برگے واحدہ گسانی پٹو پول کنگے ہواریہ میتگے تیوگے مردم و جنین و زاگ زوراکی نشانہ کرتگن پاکستانی لشکرہ شاری نام جنینی جس کرتگو آوار جنگے جوہد کرتگ بلے ای واحدہ شاری کسا ساڑی نبیتاگ شالہ زوران سری بیگواہ مردم و شہیدانی شدکشیں زہرشانی گدانا 4650 روچ سرجم بیتا چارشنبی روچا چمشکیا سیاسی و چاگردی کارکن حبیب اللہ رسول بخش و آدگا مردم پا ہمدردی درشان کنگا گدانات کگن وی بی ایم پی کمک سرکماش ماما قدیرہ گو مردمان تران کرتگو گوشتک کے چوشے روچے نگوزید کے نیک مردمی زوران سری بیگواہ کنگ مبی بلوچستان ہوار کراچی و آدگا شہرم بلوچ ورنا یک پا یکا زوران سری آوار جنگ بیگایان وحدی بیگواہ مردمانی کہول پاوتی بیگواہ مردمانی پد جنگا توار چس کنند گوڑا پاکستانی لشکر گو آیاں زوراکی کن آیاں کم شرف و لٹو شاپ کنگ بند در قانودی دزگیر کنگ بند انچوش کے ماگوستگیں روچا کراچیا دستک کے کجام وڑا زوران سری بیگواہ مردمانی کہولان سندھ پولیس تچکیہ زوراکی نشانک کنگائیں آیاں در قانودی دزگیر کنگو ترسینگائیں آیاں دن 4 و 5 ادارہ ناحق کا داشتگو پروفائلنگ کرتگو در قانودی جست کرتگ ماما قدیرہ گوشتک کے چک گچکا 2 جنین شاہ بی بی و شہزادی گن شیر مچیں زہگیا گوستگیں یک ماہی بیت کے گچ کے سیاہ دمبا لشکری بنجلا بندیگن ہمیں وڑا چہوشا پا سی ٹی ڈی کارمندم بے میارہ نور جانا شپ تہاریہ زوران سری آوار جنگا پد بیگواہ کرتگ و پدا آئیے سرا ناحق کا دروگیں بہتام جتگ ای ملکا گم بلوچا زوراکی کنگا در قانود و آمد گسے نظام ہچ ارزش نداری جہانا ای وڑے در مردم گیری کرد و گردار کنگا گون ترندیا حیالہ گور بکن ان اوکن دہرے تہا احوال کاری ادارہ ہم بیگواہ مردمانی پدریں گدان چمانائیں تربت پاکستانی لشکرہ چ تربت بازار 2 نودربر ابرار امام او کریم جان پزل زوران سری آوار جتگو بیگواہ کرتگن احوال کاری ردا بیگواہ کنگ بیتگن دوئیں ورنا اتاشاد وانش جاہ نودربرن ای وحدہ بلوچستانہ انٹرمیڈیٹ چکاس بیگائیں ابرار ہم چکاس دے گا بیتک کے پاکستانی لشکرہ آوار جتگو بیگواہ کرتا بنشون ردا بیگواہیں ابرار تربت آپسر ڈاکی بازار جہمنندن چا آپسر شاکر آبادہ زوران سری آوار جنگ بیتگ آئیے کہول مدام پاکستانی لشکر زوراکی نشانک کنگ بیتگ چیشیا پیش 2015 پاکستانی لشکرہ ابرار گسا بیڑ برتگو آئیے ناکوزت شعیب حاجی لال بخش زوران سری آوار جتگ لہتن روچا پد پاکستانی لشکرہ شعیب جانگولن جون چکل داتگ ابرار مسرم برات بلال امام بخش کے تربت زانش جاہ نودربری کے بلوچیا ایم اے کنگا بیتگ پاکستانی لشکرہ 2017 آوار جتگو ماہیرن یلداتا گوادر بلوچی زبان نامی شاعر و نوشتکار حساب جار رجان کرتگن کتاب منشی پریم چند آزمانگ من بلوچیا باندہ 26 مئی 2022 ادار بیگاہ پنچا دیمدرائی بھی بنشون ردا مراگش چک گوادر ایجوکیشن اینڈ انوائرمنٹ ویلفیئر سوسائٹی گوادر نیمگا جیوز کارگسا برجہ دارک بھی ای کتاب سرا برکا بلوچ چندن ساچ رفیق زاہد تران کنن تو کتاب سرا وتی حیالو لیکہن درشان کنن ایچ ناصر آباد پجار نویت کے مردمان پاکستانی لشکر برجائیں پانگ سے سرا دستی بم اورش کرتا اورشا پاکستانی لشکر جانی تاوان حالن اورش ذمواری ہنگت ایچ کلا نظرتا مرچگیال چامدہ آثار بکن پگیشتری عالمتن جا سرمپش.com بچارت